Ladies and gentlemen, thank you very much. My name is William Cattan. I'm a partner in Sultan, Al-Abdulla and Partners, a Qatar law firm, and we're very pleased to be among the sponsors of this event. And I am very pleased to be able to be here with very distinguished colleagues. I can assure you there is no one more appreciative of their audience than the individuals like my colleagues who have spent substantial thought and effort preparing remarks to be delivered at the final session of a two-day conference. So thank you all for honoring us with your presence. I would like to start today with a story about the ancient King Solomon, who I understand is referred to by Muslims as Suleiman. King Solomon is considered one of history's greatest examples of a wise and impartial judge. He was asked to decide a dispute between two women claiming to be the mother of a baby. He picked up a sword and said he would divide the baby in half so each claimant could have half. One woman immediately renounced her claim. King Solomon awarded the baby to that woman, knowing a real mother would do anything to avoid harm to her child. King Solomon was a wise man. We want our judges and arbitrators to be wise, but I suspect that instead of raising his sword, King Solomon would have preferred to be able to refer the matter to an expert, a doctor, for a blood test. Among other reasons, that would have eliminated the risk of an appalling result had it turned out, in fact, that neither of the women were actually the baby's mother. In our modern world, there are lots of ways to bring expert assistance to judges and arbitrators considering complex and difficult disputes. That is the topic we are here to discuss today. The use of experts is common in arbitrations. My firm is currently involved in an arbitration in which expert testimony has been submitted from engineering experts, experts addressing responsibility for delays to construction and costs arising from delay, experts on Qatar law, experts on foreign law, lots and lots of experts. So this is a very appropriate topic for an arbitration conference. Andrew Woodward, to my left, is Regional Director for Qatar and Technical Director of the distinguished construction consultancy firm Quantum Global Solutions. He has extensive experience in the construction industry in Europe, the Middle East, and of course Qatar. He undertakes detailed analyses in the areas of risk, forensic delay, and formulation of claims strategies. He has acted as an expert witness in arbitration, is a qualified arbitrator, and is a fellow of the Chartered Institute of Arbitrators. Andrew will be addressing the use of experts in Middle East arbitrations. However, when we considered this session, we thought it would not do justice to the topic if we limited ourselves to addressing only the use of experts in arbitration. For example, the use of experts is a significant feature of litigation in the Qatar courts. We have asked engineer Mohammed Al-Kuwari to address this topic. Mr. Al-Kuwari is the vice president of the Qatar Society of Engineers. He is a mechanical engineer and project engineer with European accreditations. He has held several positions at Qatar Petroleum and has served as executive vice president of major projects at Qatar Airways Group. He has served as an arbitrator and court-appointed expert. Not content to rest on his many accomplishments, he is currently studying law at, I believe, Hamad bin Khalifa University Law School. Seated to my right is Jonathan Collier, a partner and head of the construction advisory and disputes practice in the Qatar office of Pinsent Masons, an international law firm known, among other things, for its expertise in construction disputes. Jonathan has represented clients in adjudications, arbitrations, and court proceedings. He is an expert in all the standard forms of construction contracts. Jonathan also conducts training sessions for his clients on construction law and risk management. He will give a more international look at the use of court-appointed experts and also address the very interesting topic of specialist courts staffed by specialist judges. Unfortunately, Jonathan has some time constraints, and so we're going to put him at the front of the program, and he will need to leave after he's given his comments and will not be able to stay for our question and answer session, but that's all fine. We are also very pleased to have with us today engineer Tahseen Saleh, the founder and CEO of Ola Management Consultants. He also serves as the director of engineering and the general manager of an international consulting firm in Qatar. He holds a Bachelor of Science degree in civil engineering and a Master's of Science in civil engineering and project management
and he has 36 years of experience with construction projects. Mr. Saleh is a member of the International Federation of Consulting Engineers and is a accredited trainer and a member of the International Institute of Arbitrators in the United Kingdom. Mr. Saleh will address dispute adjudication boards, which can be a job site or on the ground process, typically staffed by technical experts, that can be a mechanism for resolving disputes without the need to resort to the formal and expensive dispute resolution proceedings. Completing our panel is Dr. Soheir Montasser, professor of law at Zagazig University and a practicing Egyptian lawyer. Professor Montasser is the head of the Department of Civil Law in the Faculty of Law and is a former dean of the university. She will be addressing expertise in arbitrations in light of Law Number 16 of 2017, which is the Qatar law governing court-appointed experts. So, as you see, we have assembled our own panel of experts. They will speak about arbitration, and they will take us a little further away from purely arbitration-related topics to discuss experts and judicial expertise in other contexts. We hope you will find the presentations informative and interesting. It is our intention to have a time for questions at the end, so I would ask you to please hold your questions until the presentations are complete. With that, I invite Jonathan Collier to the microphone. Many thanks, Will, and good afternoon, everyone. So as Will says, I'm going to spend the next 15 minutes or so covering the topic of judicial expertise in international jurisdictions. And so the approach I've taken is to look at two broad areas, namely those jurisdictions which generally rely on the expertise of the court and those where the courts refer technical issues to court-appointed experts. And what I'll touch upon is the relationship between specialist courts and instances where courts appoint experts. And I've also considered the topic through the lens of my expertise or specialist area, namely construction disputes, as opposed to other areas of commercial dispute or areas such as family or matrimonial disputes. So as part of the process for preparing for this talk, I reached out to colleagues in various of our international offices to better understand the approaches that courts take in their respective jurisdictions. That consultation and the feedback that I received identified jurisdictions which claim to have specialist courts for dealing with construction disputes and normally combined with technology disputes, as opposed to certain jurisdictions which do not have such specialist court divisions. I also sought feedback on the extent, if any, of the court's ability and or willingness to appoint court experts to assist it with the judicial process. Now, I should say I've only considered a handful of jurisdictions. I think to do a full, properly international analysis is beyond my remit today, but hopefully those jurisdictions I have identified are ones which are at least relevant in the context of construction disputes. And of course, some may be familiar to some of you here today. So, this slide represents a snapshot of some jurisdictions which have specialist courts. As you can see, it looks at the position in England and Wales, Germany, Singapore, and Hong Kong. And it explains that in those jurisdictions have specialist courts, and also that the practitioners in those jurisdictions consider the judges to also be specialists. It also identifies whether or not the rules permit the appointment of court-appointed experts, and if so, whether this happens as a matter of practice. For England and Wales and Singapore, the judges do have the power to appoint experts, whereas in Germany and Hong Kong, this is simply not an option. As can be seen, by and large, these courts do not regularly appoint court experts to investigate and opine on the technical issues.
This is so even where the court rules might permit them to do so. It would seem that these courts, in these jurisdictions, the specialist judges do not consider it necessary or appropriate to have the input from a court expert to determine the issues. I suppose an observation here would be to consider, well, how do practitioners come to the conclusion that the judges are specialists? An example, and certainly from my background, is the TCC court in England and Wales. There, the judges who decide cases are all experienced counsel advising on and presenting cases on behalf of parties involved in construction disputes for, in some cases, decades before they took their position on the bench. And so, by the time they reach the bench, the judges have had considerable experience of the contractual and technical issues that often get raised by parties to construction disputes, and so are considered well equipped to act as specialist judges. And whilst I don't have direct experience of the other jurisdictions, it would seem probable to me that the judges there have either taken a similar route to the bench or have attained skills through, for example, academic routes. So here we have the position in UAE and specifically the DIFC, and in France and Australia. These jurisdictions are those where there is a specialist court available. However, the practitioners in those jurisdictions do not necessarily consider the judges that preside over the cases to be in any way particularly experienced in construction disputes. Now, this is perhaps because the judges don't have any significant track record of being involved in such cases, particularly as counsel, or it could be that the court operates a rotation system within its judiciary, which means that the judges are from a variety of different backgrounds and from which a selection could be made. It shows a slightly mixed bag as regard the willingness of the courts to appoint its own experts. However, it reveals that in some cases, the court is ready and willing to appoint court experts to report to it on the technical matters in dispute. Indeed, in France, it is commonly used. And it might be said that the French civil code and its court process is the cradle or source of many civil jurisdictions. Now, this slide doesn't include some of our local jurisdictions, but as we'll perhaps hear with the speakers after me, jurisdictions such as Egypt, Jordan, Qatar, UAE, Oman will almost always appoint experts to report to the judges on the technical aspects of the dispute. For Australia, we can see that there is generally no specific specialist division of the court, although in certain states, specific lists have been established. Again, we can also see that whilst the judges have the power to appoint court experts, it is seldom used. Now, Australia is a common law jurisdiction, and I'll touch on later the significance of that. I've also mentioned on the slide UAE and specifically DIFC. And of course, it has a newly formed technology and construction division. But at present, there is, as I understand it, only one sitting judge, and he himself does not have a clear track record of being involved in construction cases, whether as judge or as counsel. So, in my mind, it's going to be interesting to see to what extent that division receives claims and how it will develop its practices. Also, as a new division, it remains to be seen whether it will regularly appoint court experts to assist it in cases. There is a possibility that it will follow the local process and do so, but equally, it may adopt a different approach. So here we have the position in China, South Africa, and South Korea. The slide summarizes that in these jurisdictions,
there is no particular specialist court. And the approach they take to the appointment of court experts is fairly mixed. As can be seen in China, the courts do avail themselves of court-appointed experts, but not so in the other jurisdictions, even though the court rules permit the judges to make such appointments. So what conclusions can we draw from this? Perhaps the approach the different courts take is driven by their respective heritages in terms of adversarial or inquisitorial disciplines. In general, and I emphasize this is a generality, the adversarial system seems reluctant to involve court-appointed experts to assist in the process. Those systems seem far more comfortable with deciding cases based upon the expert evidence that each party deploys and which is then tested through the court process. On the other hand, civil law systems and parties that litigate within them seem more comfortable with the idea that court-appointed experts are capable of reporting fairly on the issues. It's fair to say that in general, common law systems tend to adopt an adversarial approach, whereas civil law jurisdictions take a more inquisitorial view to the resolution of cases. So what are the reasons behind this? Now, this slide mentions some of the issues that common lawyers sometimes raise as to whether the court should appoint its own expert. There is a perception amongst common lawyers, rightly or wrongly, that the appointment of a court expert creates more difficulties than it resolves. And so the tendency of those common law specialist judges is to leave the parties to deploy their own expert evidence and argue their cases that way. Some of the perceived difficulties that can arise are whether the court expert makes an obvious error in its report, perhaps basing his or her conclusions on facts which are plainly incorrect. What happens in that situation? Would the judge then have to invite the expert to correct his or her report or appoint another expert, should the first expert be unwilling to do so? What is the position where the judge disagrees with the expert report? In theory, the judge could render a judgment of its own, disregarding the expert's opinions. But that would plainly be unsatisfactory to the losing party. Again, should the judge appoint a different expert to reassess the case, to arrive at a conclusion, that the judge doesn't agree with? Again, that would aggrieve one of the parties to the dispute. And of course, this is particularly heightened where the sums involved are significant. Parties and judges that operate in these systems are very slow to entertain the idea that substantial sums are left to a sole or panel of court experts to effectively decide upon the case. There is no obligation on the court to appoint an expert of its own, and the reality is the courts generally don't do so. It seems to me that parties in an adversarial setting prefer to retain control of the evidence, particularly the evidence that supports their respective cases, and they would lose that element of control should a third-party court expert be appointed. So, for all these reasons, judges operating in these types of jurisdictions and involved in large value construction disputes rarely, if ever, appoint court experts to assist. I can, however, envisage for very low value and less complex cases it could be, and probably is, used, but that is not typical of the types of construction disputes that we are frequently involved in. Now, on the other side, there is an argument that court-appointed experts may be better equipped to report on technical issues. They are entirely independent of the parties, and it could be said that they have a better experience of court processes and legal issues than party experts.
Furthermore, having a panel of court experts gives the advantage of a spread and depth of expertise that might not otherwise be available. It should also have the advantage of reducing costs of proceedings, particularly where it means that parties do not need to invest in its own experts, which can be an expensive endeavour. Now, in my view, there is no right or wrong system, or no better or worse system. I think each system has advantages and disadvantages, and it is clear that very well-developed legal systems can and do take very different approaches. However, it is plain that the quality point is key. Whichever system is adopted, its success will be judged on the quality of the judges and/or the court experts that are appointed by the judges. The question is, how do the legal systems, whichever approach is adopted, ensure that the quality and standards of its judges and court experts are to such a level that it gives confidence to the litigants that are operating in that jurisdiction? Thank you very much. Thank you, Jonathan. Our next speaker will be Andrew Woodward. Good afternoon, ladies and gentlemen. Thank you for the opportunity to come and speak with you today. I'm going to talk briefly about the use of experts in arbitration procedures within the region. Give you a bit of an expert's view and outline issues around typical expert appointments, sort of common types of appointment within the region, and some aspects of expert appointments, and some interesting observations from recent appointments that you may be interested in. And then I'll close out with a little summary. In the region, there's probably three types of expert appointment. There's the court-appointed experts, we have party-appointed experts, and tribunal-appointed experts. I will add to that that there is an offshoot, or you can get appointments of experts to do expert determinations. And we talked this morning a bit about sort of DABs and mini arbitrations. Certainly in the region, there is a bit of an appetite in places for expert determinations. And again, that would be a sort of a mini arbitration type process. The most common type of appointments are party appointed experts. They frequently specialize in matters of quantum, matters of delay, but you can also get experts that are appointed in relation to particular technical issues. When an expert is appointed, his duty is to the tribunal. His duty is not to the parties. He's effectively working for the tribunal. And he's there to give the tribunal an independent and impartial view on the experts on the issues that are put before him, which is usually the issues of cost and time. The expert is to provide his opinion. So he's not a witness of fact. He's just looking at documents, he's looking at evidence, and he's looking at stuff that's put before him, and then he's coming out and expressing an opinion. And through an arbitral hearing, the experts are normally the last people to be cross-examined. Normally you'd go through all of the witnesses of fact first, and then the experts are put together and questioned, and then very occasionally you get a process of hot tubbing where they're both sat together and they're asked questions by the tribunal panel.
Importantly, the experts will be providing a matrix of opinion that will hopefully tally with what the tribunal's potential decisions are going to be. Really, they're there to sort of give options so that the tribunal can cherry-pick the experts' advice on how they then formulate their final award. Tribunal-appointed experts exist, but they appear to be very rare. In fact, I haven't come across a tribunal appointment at all in the last 5 or 6 years. So it does exist, but I've not really seen it in the region. Are court-appointed experts different to party-appointed experts? There's some significant differences here with the court-appointed experts. The court-appointed experts obviously operate within the Qatari competent court system. You don't get this type of expert in arbitration. Certainly in the region, in the UAE and Qatar, the experts are to be predominantly Qatari nationals and certainly Arabic speaking. But the fundamental difference really is that they're tasked with making some decisions rather than just expressing opinions. So they do have a slightly different approach. Typical aspects of party-appointed expert services. You're normally looking for expertise in construction. You're looking for your experts to hold extensive experience in the construction industry. All of the experts that I know have previous lives in the construction industry, and my background is 20 odd years as a misspent youth building motorways and power stations. So the experts' primary expertise and experience comes from actually working on the coal face, possibly building stuff and administering contracts. Hopefully we have expertise in the arbitral procedure. We're familiar with the arbitral rules and the procedures, and we're familiar with what the tribunal want. So hopefully we're helping the tribunal by shaping the information and shaping evidence and giving that opinion to help the tribunal make decisions. We're also independently bound by our professional ethics. We're bound by codes of conduct through our professional memberships and associations. And for myself, that's because I'm a chartered civil engineer. So hopefully when you employ experts, they're operating in a professional manner and they're dealing with issues fairly. Are experts common in the region? In Qatar, yes, there's a number resident in Qatar. Certainly within the wider GCC, there's a lot of experts sort of based in the region, and there's a few familiar faces that I come across. And certainly outside of the GCC. So there's plenty of experts available through Europe, Hong Kong, Singapore. We all appear to travel easily. We can get on planes and we can go to places and see stuff. Are expert appointments common in the region? Yes, the majority, if not all, arbitrations that I see in the region include the appointment of experts, particularly with matters of quantum and delay. So just some interesting observations from going through this over the last few years, and particularly in terms of matters of delay. Experts can sort of very easily agree the overall delay. I mean, it's obvious what the contract start date is and the planned finish date and what maybe is the final completion date. So that bit's the easy bit. But we see very little agreement over what use of analysis methodologies. There's a number of different methodologies and they all tend to give slightly different results. So it does cause problems and makes experts struggle to agree. The passage of the critical path through delays will always be disputed,
the experts will generally seem to have a difference of opinion on where the critical path has gone, and that comes down to the different methodologies and different approaches. P6 is used extensively, you know, to add weight to arguments because it's viewed as technical and complicated. But certainly the use of P6 does not make delay easy to understand. P6 is a particular bugbear with me because I think it leads to confusion, and it has a tendency, if you have complicated programs, to show that a 150mm cable tray in a toilet might be causing a critical delay, when actually the real issue is you're missing a massive boiler or some big component. So it can cause problems. In terms of matters of quantum or the cost, the parties find it difficult to present costs for an audit. That seems to be difficult to achieve in the run-up to an arbitration, and that can cause some problems for experts in terms of how they verify those costs. Quite often you see arguments pleaded in the alternative, and that will lead to the experts having to offer alternative valuations. That again can lead to very complicated documents as the experts are trying to identify or to give solutions dependent on particular what-ifs that are being offered to the tribunal. I think the parties struggle with disruption and what could be called disruption costs or losses, or those losses associated with losses of efficiency. And certainly from the cost side, the experts can generate quite huge documents. And the huge documents are okay for the big disputes, but certainly we see huge documents being generated for the very small disputes. So that causes problems in terms of, you know, the appropriateness of the procedure. Common issues between both quantum and delay. You sometimes see an imbalance of effort between the parties. You may have one party who wants to limit his cost of his arbitration because he's probably out of pocket and he's struggling to fund the process and he doesn't want to be spending a lot of money. Whereas the other party may be taking the approach of, you know, money is no object, so I'm going to create as much paperwork as possible. So that is very common. The parties in particular will have very little understanding of the arbitral process, and particularly how the experts sit in that. Certainly for a lot of people that I come across dealing with or being a party to an arbitration, it's always their first arbitration. So perhaps experts and legal teams, we can all help these people understand what the process is clearer. And then cost of service is not always proportionate to the dispute at hand. And by that I mean that, you know, arbitrations can occasionally take on a life of their own and the parties start exchanging huge amounts of documentation. That, of course, would lead to a cost because that needs to be processed and analysed. And as I say, if your arbitration is only over $1 million or some small amount, then the cost of running the arbitration can become hugely disproportionate to the dispute at hand. So just to summarise, experts are available across the region. There's no real sort of issue with supply of experts, and the people are prepared to move around. However, we're all aware of the embargo, and that might start causing some problems when people do need to be working in other areas. Dispute processes and arbitrations do appear to make good use of experts. They do seem to be employed and deployed in the arbitration processes that we see in the region. I hope tribunals benefit from experts, because as I say, our duty is
to assist the tribunal, and we're there to help them digest and understand what can become big submissions at tribunals. Cost of arbitration is an issue. As I say, parties have difficulty in understanding what the costs of the arbitration are going to be, and procedures within arbitration tend to lead to expense, which can be disproportionate when you're dealing with small arbitrations. And that's it for me. Thank you very much. Thank you, Andrew. Our next speaker is Mr. Tahseen Saleh. How you work this? This forward and this reverse. Okay. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. أنا بعرف إنه الجميع يعني في الجلسة الأخيرة وعاوز نخلص. مش عاوز ننام أنا كمان برضو. السلايدز المحاضرات عندي بالإنجليزي راح أتكلم بالعربي. بس كمان راح يكون في بعض المصطلحات باللغة الإنجليزية. الموضوع هو متكلم عن التحكيم بشكل عام، بس قبل التحكيم في حاجة في العقود اللي هو مجلس فض النزاعات، أو هلأ صار اسمه الجديد مجلس تجنب وفض النزاعات. هذا المجلس ليش استحدث؟ متى نستخدمه؟ إحنا الثقافة الوعي تبعنا ما بنعرف عنه كثير، لا يستخدم كثير في دولنا العربية بشكل عام وبقطر بشكل خاص، يمكن يستخدم في مصر، في الأردن مستخدم بشكل كبير من البداية. مجلس فض النزاعات كثير من الملاك بيعتبروه كلفة إضافية، فعشان هيك بيشطبوه من البداية من الشروط العامة وبيشتغلوا بدونه. هذا المجلس هل راح يخلي الأطراف سعداء أو سعيدين؟ سوري. بعدين. Can we work this? Good morning, sir. I'm the census taker. Are you married or happy? هل مجلس فض النزاعات حيخلي الأطراف سعيدة ولا متزوجة؟ الله أعلم. ما شاء الله. في السلايد الأول في الـ parties of traditional construction process في عنا الـ employer والـ engineer والـ contractor. وزي ما احنا شايفين الـ employer مع الـ contractor في علاقة تعاقدية، الـ employer مع الـ engineer في علاقة أخرى تعاقدية، بس التفاعل في الموقع بين الانجينير والكونتراكتور. الكلام اللي هو العقود اللي هي traditional contracts. طب في عقود أخرى اللي هي العقود traditional في الفيدك مثلا اللي هو الأحمر والأصفر، في الكتاب الفضي اللي هو turnkey ما في انجينير من أصله. في عقود الـ NEC في عنا الـ employer وبيكون عنا الـ project manager حسب الـ clause 114. الـ project manager في عقد الـ engineering and construction contract، أو service manager في عقد الـ services، أو supply manager في الـ services. هذول normally they are employed by the employer. في الفيدك 87 هي مبدأ الـ dispute adjudication board، صار نقاش جدلي على دور المهندس، هل هو محايد هل هو غير محايد. المهندس يقوم بأدوار عدة في المشروع، منها أول حاجة أنه هو وكيل لصاحب العمل، he is the employer's agent، وهو كمان يضبط الجودة quality assurer، وهو كمان certifier، زائد هو محكم وسطي أو محكم وسطي. هل واحد يأخذ كل أتعابه من صاحب العمل ممكن أن يكون محايد 100%؟
هل ممكن أن يهددوا صاحب العمل بأنه أنا رح أخصم عليك إذا أنت مشيت مع المقاول أو أنت لم تعتمد الكلام اللي أنا بحكيه؟ هذا الكلام خلى نوع من التفكير لمنع الدور الجدلي اللي مفروض على المهندس. في المهندس حياديته كانت محك وكانت مثار جدل كبير. في سنة الفيدك تبع 87 كلوز 67.1 لما بنقرأ تحت إنه في حال حصول أي خلاف بين المقاول والإمبلوير، هذا الخلاف له علاقة في الكونتراكت ويشمل أي حاجة كمان لها علاقة برأي المهندس أو تعليمات المهندس أو تحديدات المهندس أو شهادات المهندس. إذن هي هذه الأمور صادرة من المهندس، فيحال الخلاف بالدرجة الأولى إلى المهندس، صار هو خصم وحكم، فكيف يحكم على نفسه؟ في عقد المقاولة القطري لسه شوية الوضع أصعب، بيحكي إذا كان حصل خلاف عن العقد من طرف إما صاحب العمل اللي هي Public Works Authority هنا في عقد هذا المايو 2007 أو المهندس من جهة والمقاول من جهة أخرى، إذن المهندس هو أصلاً طرف في الخلاف من الجهة الأولى، برضو بنفس الطريقة يحال الخلاف بالدرجة الأولى إلى المهندس. هذا الكلام عمل دور جدلي كبير على دور المهندس. صارت مؤتمرات كثيرة في نهاية الثمانينات وبداية التسعينات في على مستوى العالم، ما هو الحل البديل؟ هل نبقى إحنا مع المهندس لوحده ولا نشوف حل بديل؟ أذكر بعض المؤتمرات، كان منها مؤتمر في شرم الشيخ في سنة 92 فقط لدراسة دور المهندس في الفيدك هذا. قبل هذا الكلام المهندس زي ما حكيت في عقد الفيدك 87 المادة 1.1 النقطة رقم 4 بتحكي the engineer في تعريف المهندس the person appointed by the employer، إذن هو معين من صاحب العمل. الفيدك 99 وفيدك 2017 كلاهما بيتكلم إنه the employer shall appoint the engineer، إذن برضو صاحب العمل هو من يعين المهندس. إذن كل أتعاب المهندس وتعليمات المهندس تأتي كمان من صاحب العمل. في المادة في 2017 فيدك 2017 فيدك 2017 المادة 3.7 في بدايتها فقط بتحكي لما المهندس يعمل في محاولة حل النزاع بين الطرفين فيفترض أن يعمل بتعادل وليس بحيادية وفقط تحت هذا البند لوحده. بالإنجليزي says the engineer when acting under this subclause، فقط تحت هذا البند، shall act neutrally. Neutrally means مش بالضرورة يكون fair، مش بالضرورة كذا. By the way في عقد الفيدك 99 وفي عقد الفيدك 2017 كلمة fair اللي هي عملية العدل مش موجودة عندنا غير مرة واحدة فقط في المادة 3.5 أو في المادة 3.7 the engineer shall make a fair determination. هذه كلمة fair this is the only time، المرة الوحيدة اللي مذكورة فيها. فإذا إحنا دور المهندس شابه واعتراه نوع من الجدل حول مدى الحيادية، ولهذا السبب كان هناك التوجه ليش نروح لمجلس فض النزاعات. مجلس فض النزاعات أول حاجة شغلة الولاء، هل المهندس يأخذ أتعابه كاملة من صاحب العمل؟ فمجلس فض النزاعات بالدرجة الأولى أن تكون أتعابه موزعة 50-50 مش 49-51 حتى لا يكون اللويالتي تبعت المجلس هذه لطرف دون طرف آخر، لازم أن تكون متساوية. فهذا كان من حيث المبدأ.
صار الكلام النقاش طلع في سنة 96 أول إصدار رسمي في الفيدك اللي هو السبليمنت للفيدك 87 إديشن وكان أول ملحق فيها اللي هو دور مجلس فض النزاعات أو مجلس تعريف بفض النزاعات بعد نقاش لأكثر من 7 أو 8 سنوات لإيجاد البديل لدور المهندس خاصة في فض النزاعات وقبل تحويلها إلى التحكيم. هذا المجلس موجود نفس الكونسبت يعني تطبق بعد هيك في أول إصدار في سنة 99 على الـ 99 سويت وي كول إت اللي هم الكتب الثلاثة الأحمر والأصفر والفضي. العقود اللي بتصدر من بريطانيا بشكل عام اللي هي نيو انجينيرينج كونتراكت هذه كمان تستخدم يعني نفس المبدأ في أن يكون هناك الأجوديكيتر أو مجلس فض النزاعات لا يحال أي خلاف إلى التحكيم سواء في الفيدك أو في الان اي سي قبل أن يعرض على الأجوديكيتر. هذا الأجوديكيتر أو مجلس فض النزاع يعمل خلال سير المشروع. الـ NEC استخدموه في المشاريع اللي كانت في الأولمبيكس الألعاب الأولمبية في لندن في سنة 2012. كل مشاريع الأولمبيكس اللي هي تمت كانت على الـ NEC 2 لأنه الـ NEC 3 أصدر في إبريل 2013 بعد هيك. في طبعة الـ 2017 من الفيدك اللي صدرت في 5 ديسمبر 2017 قبل 3 شهور وتقريبا نص أضيف البند 21.3 اللي هو تجنب الخلاف صار من أدوار المجلس الفض النزاعات ليس فقط فض النزاعات لوحدها فصار هناك تجنب في البداية وبعدين فض الخلاف فصار اسمه بدل DAB Dispute Adjudication Board صار الاسم Dispute Avoidance and Adjudication Board. في بعض الأسئلة السريعة اللي حنجاوب عليها ومش هطول عليكم بعد هيك. كيف يتم تشكيل الداب؟ من يدفع للداب؟ أو مجلس فض النزاعات؟ أو مجلس فض تجنب؟ مجلس تجنب وفض النزاعات؟ ما هي الأنواع هذا المجلس؟ هل هناك أكثر من نوع أو نوع واحد؟ هل للأطراف أن تطلب المشورة أو النصيحة من المجلس؟ مدى إلزامية قرار المجلس أو قطعية قرار المجلس؟ الداب ممكن يكون شخص أو 3 أشخاص لازم يكون عدد فردي. في عقود الفيدك اللي هي 99 وال 2017 إذا لم يذكر العدد فهو 3 لكن ممكن يتدارك الأطراف إذا كانت قيمة المشروع قليلة صغيرة ممكن أنهم يتفقوا على أنه يكون 1. عادة إذا كان المجلس 3 أطراف مش زي التحكيم. التحكيم بيعمل تسمية لمحكم وبيختاروا إذا الفريق الآخر ما اعترض عليه يبقى. في المجلس فض النزاعات هنا يتشاور الطرفان ويعتمدوا مع بعض يعني بيقوم أحد الأطراف بتسمية المحكم الطرف الثاني ممكن يعترض ممكن ما يعترض وإذا اعترضوا المهم الاثنين يتفقوا مع بعض واثنين المحكمين الاثنين اللي تم اختيارهم مع الطرفين مع بعض بيجلسوا وبيتفقوا على اختيار رئيس المجلس. فهنا كمان في نوع من الفليكسيبيليتي المرونة. إذا كمان في مجلس فض النزاعات يجوز إذا أحد الأطراف أراد أن يستبدل الطرف الثاني غير التحكيم يجوز أن يطلب من الطرف الثاني أنه عاوز أستبدله فإذا وافق الطرف الثاني يستبدل هذا العضو. في التحكيم لا يجوز هذا يختلف عن التحكيم. فهذه بالنسبة باختصار لتشكيل المجلس. من يدفع للطرفين زي ما حكيت في البداية أتعاب مجلس فض الخلافات مجلس تجنب وفض الخلافات كلاهما أو أي منهما تدفع بالتساوي 50-50 لا يجوز أن لأحد أن يدفع من الطرفين حتى تبقى ولاء الطرف لا يكون ولاء لأحد على حساب الآخر. الميكانيكية للدفع أنه المقاول يدفع
لهذا المجلس شهريا لأن المقاول عنده الإمكانية أو السهولة في الدفع بطريقة أسهل ويحاسب صاحب العمل على 50% من أتعاب مجلس فض النزاعات ولا يحاسب عليها كاملة. هذه كميكانيكية. أنواع مجالس تجنب وفض الخلافات. في عندنا نوعين. في عندنا نوع اسمه ستاند باي قائم من البداية. ونوع ثاني اسمه اد هوك أو يشكل عند قيام خلاف أو عند الحاجة إلى اللجوء إلى المجلس لفض الخلاف. في الكتاب الأحمر في الفيدك في سنة 99 كان التوجه أنه يكون مجلس فض النزاعات ستاند باي أن يشكل من البداية في أول شهرين أو ثلاث شهور ويبقى هذا المجلس إلى انتهاء الأعمال المنوطة فيه وعادة انتهاء التنفيذ الأعمال. في الكتابين الأصفر والفضي كان أد هوك كان عند نشوع النزاع. في طبعة 2017 من الفيدك لما طلعت صار التوجه أنه يكون مجلس فض النزاعات من البداية لا تنتظر أنه يقوم هناك خلاف لأنه حتى في المشاريع اللي هي تصميم يقوم بها المقاول الديزاين باي ذا كونتراكتور أنت مش محتاج أنه يعني مش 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 عاوز تضيع وقت على ما يصير خلاف وبعدين نضيع ست شهور في تشكيل مجلس وبعدين المجلس لما يطلع قراره بده 84 يوم بعد ما يطلع القرار في 84 يوم بده في كمان فترة للاعتراض مدتها 28 يوم فراح تقريبا أربع شهور أخرى بعد التشغيل. فصار التوجه في طبعة 2017 أن يكون المجلس مع البداية يكون كلياته ستاند باي من البداية. هل للأطراف أن تطلب النصيحة؟ نعم، لكن لا يجوز لأي طرف أن يذهب منفردا. يجب أن يعلم الطرف الآخر ويأخذ موافقته ويذهب بعد ذلك بالنصيحة ويعمل نسخة من الطلب اللي طلبه من المجلس. أما أن يذهب منفرد كل واحد لوحده هذا يعتبر إخلال بطريقة التعامل مع المجلس. فواجب أن يتم أخذ موافقة الطرف الثاني للنصيحة. أيضا في الإضافة اللي حصلت في 2017 اللي هي avoidance of disputes هذه إضافة جديدة إنه الأطراف مش بس نصيحة ممكن يطلبوا رأي المجلس غير النصيحة على خلاف أو عدم موافقة disagreement حصلت بين الأطراف قبل ما يحيلوها لنفس المجلس يطلبوا منه يطلبوا من هذا المجلس رأيه بحيث أنه يتم مثلاً النظر فيها وحلها ودياً قبل ما تحال للمجلس وبالتالي تفادي ضياع جزء من الوقت. وأيضاً الإضافة اللي تمت في 2017 أنه إذا المجلس نفسه رأى أن هناك خلاف ممكن أن ينشأ بسبب في الموقع أو هناك عدم موافقة فهو لا يطلب هو أن يحل هو يطلب من الأطراف أن يطلبوا منه أنه يعطيهم المشورة أو الرأي بهذا الكلام. هل قرار المجلس ملزم؟ مجلس تجنب وفض النزاعات Is it binding؟ نعم قرار المجلس ملزم ويجب تطبيقه وحسب النص It has to be applied promptly بأسرع وقت. هل القرار في السلايد اللي بعده هل القرار نهائي؟ لا القرار لا يكون نهائي إلا في حالة المجلس حتى لو لم يوافق أحد من الأطراف على قرار مجلس تجنب الخلافات يجب أن يلتزم بالقرار ويطبقه ولأي من الطرفين سواء صاحب العمل أو المقاول عنده فترة 28 يوم من اليوم التالي لصدور القرار إذا صدر القرار اليوم يبدأ العد من بكرة عنده 28 يوم عشان يعطي بنسميها إخطار بعدم الرضا Notice of dissatisfaction إذا قدم أي من الطرفين هذا الإخطار خلال 28 يوم لا يصبح القرار قطعي يجوز بعد ذلك اللجوء مثل ما تكلمت الست باولا الصبح إلى الحل الودي
وبعد ذلك إلى التحكيم اللي هي الإجراءات التي تلحق. لكن إذا لم يقدم أي من الطرفين سواء رغبة أو سهوا أو أي لسبب تأخروا عن 28 يوم، في اليوم 29 ما حدا قدم، واحد صحي بعد هيك أنه أنا والله ما قدمت، القرار قطعي ونهائي، نهائي وملزم. It is final and binding if no party submits a notice of dissatisfaction within the 28 days. إذا ما قدم أي من الطرفين الإشعار أو الإخطار بعدم الرضا، القرار قطعي أو نهائي وملزم. وما يلجأ إلى التحكيم فقط عدم الالتزام به وليس هو. هذا ما يخص قطعية القرار، هذا قرار مجلس فض النزاعات. آخر سلايدين مش هنطول. في الفيدك طبعا قائمة من بيسموها البريزيدنت، فيدك بريزيدنت ليست، في عليها تقريبا 70 واحد، هذه عالميا. هذه في حال عدم اتفاق الأطراف وكانوا حابين يلجأوا للفيدك ممكن يلجأوا لهذا الكلام. في على مستوى العالم في سنة 96 تم تشكيل حاجة بنسميها مجلس فض النزاعات العالمي اللي هو Dispute Resolution Board Foundation، هذا مقره في سياتل واشنطن، فيها أعضاء تقريبا 1,000 حاليا. في قطر هنا في تقريبا 5. هذه كمان ممكن يتم اللجوء إلها لتعيين أو تخصيص بعض الأعضاء مجلس فض النزاعات. في قبل 3 أسابيع كان هنا في قطر ندوة عن العلاقة في العقود الإنشائية، كان نظمها أحد المراكز، مركز إبهار، وكان طرح هناك إنه مجلس حكماء، والطرح لمجلس الحكماء كان هو نفس الطرح لمجلس فض الخلافات، لكن مع اختلاف بدور المهندس أن يكون دور للمهندس. ومجلس فض النزاعات أصلاً هو لتفادي وتجاوز الخلاف اللي كان تامم مع المهندس، فكيف يكون للمهندس كمان سلطة على المجلس؟ هنا السؤال. أكتفي بهذا القدر. ويليام that's it. شكرا. Thank you very much. Professor Soheir Montasser, and the professor will speak from her seat. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا رسول الله صلى الله عليه وسلم. يسعدني ويشرفني أن أكون بين حضراتكم وبين هذه الكوكبة المشرقة، رئيس وأعضاء مجلس إدارة غرفة قطر ومركز قطر الدولي للتوفيق والتحكيم، وأيضاً بين السادة الأساتذة والفقهاء والعلماء الذين سبقوني بكلماتهم وفكرهم العميق لفكر التحكيم وتطبيقاته. وأوجه التحية للسادة والسيدات الحضور، وخاصة السيدات والآنسات ظهور وورود هذا المؤتمر المتميز. أما عن كلمتي فهي عن دور الخبرة في التحكيم وأهمية التحكيم في ظل قانون الخبرة القدري. وأود أن أبدأ بمقدمة لازمة عن التحكيم. فالتحكيم عملية إرادية، واتفاق التحكيم هو سند وأساس مشروعية العملية التحكيمية. والنظم القانونية لم تعرف نطاقاً أوسع لحرية الإرادة من نطاق التحكيم. إرادة الأفراد بتعمل في كل الجزئيات العملية التحكيمية. وأضرب لكم مثلاً بقوة الإرادة. زي ما سيادتكم عارفين ونحن نعلم جميعاً إن أي دولة فيها سلطات 3: السلطة التشريعية، السلطة التنفيذية، السلطة القضائية. السلطات 3 عملهم القانون. السلطة التشريعية بتسن التشريع، السلطة التنفيذية بتنفذ التشريع، السلطة القضائية بتطبق التشريع على المنازعات التي ترفع إليه. سلطان الإرادة وقوة إرادة الأفراد بمجرد إبرام اتفاق التحكيم تغل يد السلطة القضائية.
ما هذه القوة؟ ما هذا سلطان الإرادة الذي يغل يد سلطة من السلطات الثلاثة؟ بمجرد اتفاق التحكيم بتغل يد السلطة القضائية، أي أننا نغل يد السلطة التي تطبق القانون على المنازعات التي ترفع إليها. لذلك كان التحكيم معبراً عن مبدأ سلطان الإرادة. التحكيم كان معروف منذ زمن بعيد، منذ ظهور التجمعات البشرية، إلا أن نظام التحكيم في العصر الحديث أخذ أبعاد جديدة حافلة بمفاهيم وأحكام مستحدثة. المفاهيم والمبادئ المستحدثة توصل إليها فقه التحكيم، توصل إلى مجموعة من المبادئ تعبر عن عبقرية هذا النظام، توصل إلى مبدأ استقلال شرط التحكيم، توصل إلى مبدأ الاختصاص بالاختصاص. كما أن فقه التحكيم طور الخبرة في التحكيم لكي تتوافق مع أساسيات فكر التحكيم من تدعيم الشفافية ومبدأ المواجهة والسرعة والدقة في الأحكام التحكيمية. نظام التحكيم في ذاته هو نظام للفصل في المنازعات بطريق موازي للنظام القضائي التقليدي. هيئة التحكيم بتصدر حكماً واجب النفاذ وله حجية مثله مثل الأحكام القضائية، وإن كان صدور حكم التحكيم بيعبر عن فلسفة مختلفة نسبياً عن التقاضي التقليدي وفقاً لإجراءات الأصل فيها أنها أبسط وأسرع وأكثر استجابة لمقتضيات العقود خاصة التجارية منها. بيفترض اللجوء للتحكيم بالضرورة وجود منازعة بين الأطراف، ولذلك الأطراف بيختاروا هيئة التحكيم لكي تصدر لهم قراراً ملزماً واجب النفاذ بالقوى الجبرية عند اللزوم. نأخذ في اعتبارنا أن كثير من المنازعات التي تطرح على هيئة التحكيم تتناول وتتضمن جوانب فنية تحتاج إلى خبير فني متخصص يعاون الهيئة في توضيح الجوانب الفنية ويدلي برأيه في الحق الفني فيما نشأ بين الأفراد من منازعة، والتحكيم في هذا شأنه شأن القضاء. لذلك بتأتي نصوص قانون المرافعات وقوانين التحكيم متسقة في الاتجاه لأعمال الخبرة عندما تقتضي طبيعة النزاع ذلك. ولما نستعرض نصوص قانون التحكيم المصري ونصوص تحكيم القانون القطري بنجد أن هناك اتساقاً ما بين القانونين. القانون المصري بيقول لهيئة التحكيم تعيين خبير أو أكثر لتقديم تقرير مكتوب أو شفهي يثبت في محضر الجلسة بشأن مسائل معينة تحددها، وترسل إلى كل من الطرفين صورة قرارها بتحديد المهمة المسندة للخبير. على كل من الطرفين أن يقدم إلى الخبير المعلومات المتعلقة بالنزاع وأن يمكنه الخبير من المعاينة وفحص الوثائق المقدمة. هيئة التحكيم بتفصل في كل نزاع يقوم بين الخبير وأحد الطرفين. البند 3 ترسل هيئة التحكيم صورة من تقرير الخبير بمجرد إيداعه إلى كل من الطرفين مع إتاحة الفرصة له لإبداء رأيه فيه. لكل من الطرفين الحق في الاطلاع على الوثائق التي استند إليها الخبير في تقريرها وفحصها. لهيئة التحكيم بعد تقديم تقرير الخبير أن تقرر من تلقاء نفسها أو بناء على طلب أحد طرفي التحكيم عقد جلسة لسماع أقوال الخبير مع إتاحة الفرصة للطرفين لسماعه ومناقشته بشأن ما ورد في تقريره، ولكل من الطرفين أن يقدم في هذه الجلسة خبيراً أو أكثر من طرفه لإبداء الرأي في المسألة التي تناولها تقرير الخبير الذي عينته الهيئة ما لم يتفق الطرفان على غير ذلك. ولا بد أن نتوقف هنا، خلوا بالكم هنا الخبير بيحضر قدام الخصوم
الخصوم بيناقشوا الخبير في كل جزئية كتبها الخبير، بيطلعوا على الوثائق. معنى الكلام ده إيه؟ معنى الكلام ده إن إحنا هنا بنلزم الخبير بالموضوعية والمهنية والحرفية الكاملة. لما نيجي بقى نقارنه بما يحدث في القضاء، الخبير وشأنه ياخد الورق ويكتب التقرير، يقدمه للقاضي، يطلع عليه الخصوم، يكتبوا تعليقاتهم، لكن لا فيه مواجهة ولا فيه لهم حق إنهم يجيبوا خبير آخر لكي يناقشوا ولكي يوصلوا إلى جوهر الحقيقة التي يتعين الوصول إليها. لما نيجي هنا في آخر الفقرة بنجد إيه؟ بنجد ما لم يتفق الطرفان على غير ذلك. نخلي بالنا هنا بقى إرادة الأفراد أيضا. جه القانون التحكيم القطري والحقيقة بيحمد له أنه عند افتتاح هذه المادة المماثلة للقانون المصري، أول حاجة قال لك عليها إيه؟ على أنه ما لم يتفق الأفراد على خلاف ذلك. معنى الكلام ده إيه؟ يعني القانون القطري في افتتاح المادة الخاصة بتعيين خبير قال لك ما لم يتفق الأطراف على خلاف ذلك، وأورد ذات النصوص الواردة في القانون المصري، وختم المادة مرة تانية ما لم يتفق الأطراف على خلاف ذلك. يعني هنا خلوا بالكم تكريس وتدعيم لمبدأ سلطان الإرادة. الواضح أن هناك اتساقاً وتوافقاً ما بين النص المصري والنص القطري، فتح الباب واسعاً أمام الأطراف للإطلاع على التقرير، احترام حق الدفاع، الإطلاع بكافة الصور، الأولوية على جواز الاتفاق على خلاف ذلك. يعني لو جم الأطراف قالوا لهيئة التحكيم لا مش عايزين خبير، خلاص ما فيش كلام تاني، إحنا خاضعين لإرادة الأفراد. بيلاحظ أن قوانين التحكيم القطري أو المصري أكثر شفافية وأكثر احتراماً لحق المناقشة والاطلاع والمواجهة في جلسة المرافعة. نخلي بالنا لما نرى أو نطلع على قوانين الإثبات لا نجد فيها نص المواجهة، وهذه المواجهة مسألة دقيقة وهامة جداً للوصول إلى جوهر الحقيقة. الحقيقة منهج قانون التحكيم سواء المصري أو القطري منهج بيستحق التنويه، لأنه فتح الباب واسع أمام الأطراف للمناقشة والاطلاع والاعتراض والاستعانة بخبراء استشاريين معهم في الجلسة لكي يمحصوا تقرير الخبير. بتبدو أهمية كل ذلك في المنازعات التحكيمية التي تصب في مسائل فنية، وخاصة في مسائل نقل التكنولوجيا. نقل التكنولوجيا هيئة التحكيم قد يكون فيها متخصص، ولكن لا يجوز إطلاقاً أن يناقش عضو هيئة التحكيم الخصوم، لأنه لو ناقشهم يبقى عبر عن رأي، يبقى هنا بقى لابد أن يتنح. ولذلك من مصلحة فكر التحكيمي إن إحنا نقول حتى لو كان هناك متخصص لابد أن يستعين بخبير مدام المسألة فنية، حفاظاً على حياد هيئة التحكيم. هيئة التحكيم بتتخذ من رأي الخبراء سند أساسي لقضائها، بتتخذ من أسبابه الفنية أسباب لقضائها في الدعوة التحكيمية، خاصة بعد ما استوفت المناقشة وأتاحت للأفراد المناقشة وأتاحت للأفراد مناقشته في كل جزئية. نخلي بالنا إن ده كله بيرتبط بالتزام الخبير بالضوابط الواردة في النصوص وبالنزاهة وبالشفافية. الاستعانة بخبير لا يكون بالضرورة في إطار التحكيم، الاستعانة بخبير قد لا يكون أيضاً بالضرورة إن إحنا أمام مسألة تحكيمية، قد نستعين بالخبير في مسائل بعيدة عن الحكم أو عن القضاء وعن التحكيم. مثال ذلك إن العقد لما يحيل لخبير لتحديد الثمن، هنا هذا الشخص ليس خبيراً أو حكماً بالمعنى الفني، هو هنا بيحدد الثمن اللي هو الركن الجوهري في عقد البيع. هل هذا يتفق بأنه حكم؟ ليس حكماً بالمعنى الفني. أيضاً الخبير في هذا المثال بتقتصر مهمته على تحديد محل الالتزام وليس يعتبر حكم للفصل في نزاع. ولذلك يتعين علينا جميعاً إن إحنا لا نخلط ما بين المفهومين. الخبير الذي يتحدث في عقد البيع لتحديد الثمن
بتقتصر مهمته على تحديد رقم المبلغ. نخلي في بالنا إن حكم التحكيم له حجية كاملة، ولكن رأي الخبير ليس له هذه الحجية. ولذلك بيتعين علينا عندما نتعرض لشرط تعيين خبير إن إحنا نميز ما بين اتفاق التحكيم أو اتفاق تعيين المحكم، وهل هو محكم في مسألة تحكيمية وشروط الخبرة. في بعض الحالات بيكون التمييز بين شرط الاستعانة بخبير وشرط التحكيم ضروري للتفرقة بينهم، ولذلك لا يجوز الخلط بين الخبير والمحكم، لأن كل منهما بيمثل مفهوم وتقنية مختلفة عن الآخر، وكل منهما بيخضع لنظام وأحكام قانونية بتختلف عن الحالة الأخرى. من أهم أوجه الاختلاف إن إجراءات التحكيم بتنتهي بحكم واجب التنفيذ بالقوة الجبرية، لكن الخبير لا ينتهي بمثل هذا. حدث خلاف كبير قوي بين فقهاء القانون وبين فقهاء التحكيم، وأيضاً في أحكام قضائية في فرنسا حول معيار التمييز بين شرط التحكيم وشرط الاستعانة بخبير. أول هذه المعايير، إذا كان الشرط ملازماً لنزاع حقيقي بين الطرفين فإننا بصدد شرط تحكيم وليس شرط خبرة. المعيار الثاني، إسناد سلطة الإجبار لشخص ثالث محدد، نحن بصدد شرط تحكيم وليس خبرة. ليه؟ لأن المحكم بيصدر حكماً أو يصدر قراراً ملزماً للأطراف. أيضاً طبيعة المهمة المسندة إلى الشخص، إذا كانت المهمة المسندة للشخص مهمة قانونية فحواها الفصل في نزاع قانوني، الشرط هنا بيعتبر شرطاً تحكيمياً. إنما لو كان مجرد إبداء رأي فني ففي هذه الحياة نحن بصدد شرط خبرة. شرط الخبرة قد يتضمن صياغة تؤدي إلى اعتباره شرط تحكيم. قضت محكمة استئناف باريس في 9 مايو سنة 1990 من أن إضافة تعبير حسم النزاع نهائياً إلى مهمة الخبير تقول بشرط الخبرة إلى أنه شرط تحكيم. إذا أوكلنا إلى خبير ثم جاء بند في الإحالة أنه يحسم النزاع نهائياً، ففي هذه الحالة فإننا بصدد شرط تحكيم وليس شرط خبرة. أيضاً تضمين شرط الخبرة التزام احترام مبدأ المواجهة. إذا قلنا إن الشرط تحول إلى أننا نلزمه بشرط المواجهة، في هذه الحالة بنتكلم عن الخبرة وليس التحكيم. القضاء الفرنسي بيقول لنا عند الشك يفسر الشرط على أنه شرط تحكيم وليس شرط خبرة. حقيقي الخبراء عملية هامة جداً جداً، خاصة مع التقنية المتطورة السريعة، وخاصة مع تعقيدات المشكلات المالية والفنية. ولذلك بنجد إن أهم القضايا في التحكيم التي تحتاج إلى اشتراك خبراء متخصصين لا تقع تحت حصر، لأننا في زمن العولمة، في زمن التطور التقني الهائل والسريع، ولذلك يكون من الأفضل دائماً الاستعانة بالخبراء. من قبيل المنازعات التي تحتاج لخبرة متخصصة على سبيل المثال وليس الحصر، منازعات البنوك الخاصة بالمعاملات البنكية الإلكترونية، وهذه المنازعات قد كثرت كثيراً أمام هيئات التحكيم، لأننا ما زلنا في البداية نحن أمام تطور تقني خطير لا نستوعبه جميعاً. أيضاً منازعات البترول ومشكلاته، مشكلات البترول متعددة، ولذلك نحن نستعين في مشكلات البترول دائماً بالخبراء. أيضاً منازعات حول أجهزة وتجهيزات معدات الاستشعار عن بعد، وهذه المسألة أيضاً مسألة حديثة لابد فيها من الخبراء. أيضاً منازعات حول عقود نقل التكنولوجيا، وزي ما حضراتكم عارفين إن عقود نقل التكنولوجيا بتتمتع بحساسية خاصة. ليه؟ لأن هذه المسألة جوهرها هو السرية. إحنا لو فتحنا منازعات نقل التكنولوجيا أمام القضاء هنا مش هنقدر إن إحنا نسوق الأفكار الجديدة
أو الصناعة الجديدة فيما يتعلق بنقل التكنولوجيا. ولذلك التحكيم بمنازعات نقل التكنولوجيا دائما بتلجأ للتحكيم. هذه المنازعات بتتميز بخصوصية صعوبة حسمها إلا بوجود خبير. أيضا منازعات كبرى أعمال المقاولات، سواء المقاولات العادية أو المقاولات الخاصة بالبي أو تي. ولذلك بختم كلمتي بأهمية عمل الخبراء، بختم كلمتي بأن الخبرة في قانون التحكيم المصري والقطري قد صار خطوات بعيدة في استقرار الشفافية، في استقرار الوصول إلى الحقيقة، في استقرار ترسيخ العدالة بين الأطراف. بأشكر حضراتكم جميعا على حسن الاستماع، وأرجو أن تكونوا قد استفدتم من كلماتي هذه، وشكرا لحضراتكم. Thank you very much, Professor Montasser. Our final speaker is engineer Mohammed Al-Kuwari. Assalamu alaikum. السلام عليكم، يعطيكم العافية. معليش احنا ما اخرينكم لا غدا ولا شيء، وانا في موقف لا احسد عليه، اخر المتحدثين في اخر جلسة في اخر يوم في اخر يوم في المؤتمر، والجمهور بعد ما تغدى. الله يعينكم علينا، اما تغدون ولا تعشون اليوم، بس بحاول اكون سريع ان شاء الله، وبحاول ان ألخص الورقة. الورقة طويلة جدا، بس احنا بنحاول نلخصها بطريقة معينة تكون مفيدة لكم. هذه لأول مرة تطرح بطريقة معينة. دائما احنا لما نتكلم عن الخبرة، والخبرة بأنواعها وباختلافها هي مختلفة، ودائما آخر من يتكلم عن الخبرة هم الخبراء، ودائما الخبراء منبوذين ومتهمين بطرق مختلفة، من تأخير، من عدم جودة في العمل، من أمور مختلفة. الحين خلني أخلص لكم الرسميات وبنبتدي بسرعة، بنعرض لكم المشاكل، أهم المشاكل، مش من ناحية قانونية. أنا كمهندس بطرح لك من ناحية الخبير، لازم تطلعها من ناحية الخبير، تطالع مشاكل الخبير قبل ما تتهمه. في بعض الخبراء، نعم أتفق معك، بس قبل ما نعمم المسألة مطلوب منه أن نضع النقاط على الحروف. المخالف خالفه، ما في مشكلة، لكن لا تحمله خطأ المنظومة أو خطأ النظام ككل. خليني أبتدي في الرسميات. أول شيء في البداية، يسرني باسمي وباسم جمعية المهندسين القطرية أن أتقدم بالشكر لمركز قطر الدولي للتوفيق والتحكيم على الدعوة الكريمة وعلى حسن الترتيب والتنظيم لهذا المؤتمر الفريد من نوعه، ونخص بالشكر سعادة الشيخ الدكتور ثاني بن علي بن سعود الثاني وفريق عمله. طبعاً موضوع ورقتنا اللي تم تقديمها للمؤتمر هي أعمال الخبرة، ما لها وما عليها. احنا ارتينا ان نكتب بحيادية عن الخبرة من غير ما احنا ناخذ اي اتجاه، والحكم لكم في النهاية. اعمال الخبرة القضائية في دولة قطر لم تكن وحتى وقت قريب مقننة بالشكل المطلوب، بل كانت ارتجالية وغير منظمة. انعكس ذلك على مهنة الخبرة والخبراء، وجعلها تعيش واقعاً صعباً وتهميشاً واضحاً لقيمتها ومكانتها لتحقيق العدالة المنشودة في منظومة القضاء والتحكيم وخلافه. تسبب غياب ما للخبير الممارس من حقوق وما عليه من التزامات، إلى اختلاط الغث بالسمين والصالح بالطالح، ودخل على المهنة من غير أهلها أو حتى غير المؤهلين لها.
مما حدا بالبعض، وهي المشكلة اللي عندنا حين في محاولته التعميم دون وجه حق للزج وتعميل أعمال الخبرة والخبراء عيوب ونواقص ومشاكل النظام القضائي ككل. طبعاً السادة الأكارمهم واستادتنا الدكتورة تعرضت للخبرة في التحكيم، بس أنا بتعرض لها من الناحية القضائية اللي هو أسوأ الاحتمالات. المطلوب إيش؟ عندنا إحنا مشكلة، عندنا اتهامات وموجودة في معوقات، فإحنا لازم نفهمها. المطلوب هني هو تشخيص الوضع الحالي للخبرة والخبراء من منظور الخبراء أنفسهم، هذه أهم حاجة، الاستماع لهم، تمثيلهم التمثيل الصحيح، وبالتالي إحنا نحكم على الخبير هل هو المفتري أم هو المفترى عليه، على بلاطة مثل ما يقولون. وهو سبب المشكلة ولا المشكلة ولا الاثنين بعد إحنا ما ندري. إحنا بنترك لكم الحكم في نهاية هذه المحاضرة. إحنا لنا وقفة سريعة ونظرة لبعض المشاكل العملية والمعوقات والعراقيل التي تواجه أعمال الخبرة، سنطرحها تباعاً وتلخيصاً وسريعاً على أساس تروحون تغدون، ومن ثم بننتهي إلى توصيات ومقترحات كيف نطور المهنة، لأن المهنة هاي مهمة لتكون رافداً للعدالة الناجزة. طبعاً أنا بايقها من الأستاذ سلطان هالكلمة، وطريقاً للبحث والدراسة والتطوير لهذا المجال المهم الذي نتعرض له لأول مرة من ناحية الخبراء أنفسهم. هذه غريبة من ناحية الخبراء أنفسهم. إن شاء الله بس يشتغل. احنا نشوف القوانين المنظمة لأعمال الخبرة في دولة قطر، وأنا حابكم تركزون على القانون رقم 16 لسنة 2017 والصادر بتاريخ 12/9/2017 والخاص بتنظيم أعمال الخبرة. احنا لقيناها فرصة إن القانون تنظيم أعمال الخبرة لسه صدر بتاريخ 12/9/2017، وبنتعرض له وبنتعرض من ناحية نظر الخبراء بعد. والله عين مستشارين الوزير موجودين. القانون عرف الخبرة، والأساتذة الأفاضل عرفوا الخبرة، هو عمل فني يمارسه الخبير، يعني هي ممارسة، وركز على كلمة ممارسة وهذه مهمة. شخص طبيعي ومعنوي، أنا وضعت لك التعريف كامل، بناء على حكم أو أمر من إحدى الجهات القضائية أو بناء على طلب من الجهات الأخرى، مثل ما ذكرت الأستاذة ممكن هيئة التحكيم تعين خبير عادي. وفي نوعين من الخبراء، خبراء الجدول وخبراء الإدارة، وإن كان لنا نظر في خبراء الإدارة. لأول مرة القانون نفسه نص في المادة رقم 3 وتحت مسمى لجنة شؤون الخبراء، حيث يكون من أعضائها 2 من الخبراء يختارهما الوزير عضوين. بتاريخ 4/3/2018 أصدر وزير العدل القائم بأعمال وزير الدولة لشؤون مجلس الوزراء في قطر قرار بتسمية رئيس وأعضاء لجنة شؤون الخبراء وتحديد نظام عملها، حيث تم اختيار 2 من الخبراء وهم الزميل المهندس محمد راشد الكبيسي اللي نشوفه بعيد ونبارك له، والسيد جابر علي العذبة عضواً. إذن تم التمثيل الحين، والحمد لله اليوم اجتمعوا في ثاني اجتماع لهم، ونتمنى لهم التوفيق والسداد في العمل.
هذه المقدمة الحين خلونا نعيش كخبراء، خلونا نمشي مع مشاكل الخبراء بسرعة، ما أقدر أتطرق لها بالتفصيلاً لأن كل واحدة تحتاج مبحث بنفسه وتحتاج إلى قصص وأجيب لك مثل ما يقولون المستور. إحنا بنبين المشاكل العراقيل اللي تواجه أعمال الخبرة، الحديث مثل ما يقولون ذو شجون ولا نستطيع إيفاءه، لكن هاي مجرد البداية، وإحنا حابين أن أنتم تفهمون كيف أعمال الخبرة تواجه المشاكل. أنا سردتم لك أول مشكلة تواجه الخبير حلف اليمين. القانون رقم 16 لسنة 2017 الخاص بتنظيم أعمال الخبرة اللي ذكرناه لم يعالج مسألة حلف اليمين، بالعكس عقدها، خلاك تحلف أمام الوزير، وزير العدل أو من يفوضه، ولا زال حافظ على المادة 337 من قانون المرافعات. يعني بصراحة لازال الخبراء يحلفون أمام كل محكمة أو نيابة لكل قضية، وهي غير عملي وفي مشقة. أنت عندك خبراء جدول، عندك خبراء إدارة بتحلفه في كل قضية في كل مرة في كل وقت، حتى أن ساعات أقول لهم أحس أن أنا كذاب من كثر ما أحلف. ثاني نقطة مذكورة هي حقوق الخبير. القانون نفسه تعرض لالتزامات الخبير في المادة 17 منه، إلا أن المستغرب لم يتعرض من قريب أو من بعيد لحقوق الخبير. بتقول لي إيش حقوق الخبير؟ سهلة وفي عجالة كثير ما يتم افتعال الخصومة مع الخبير، محاولة البعض رفع الشكاوي، تشهير، تنكيل بالخبير في أماكن مختلفة، ملاحقاته، بل وحتى خلال نظر القضية أمام محكمة الموضوع. عادي. إيش الهدف من هذا؟ التشويش على الخبير، التأثير عليه، ترهيبه، الإجحاف في حقه دون وجه حق، ظلماً وعدواناً، هو عارف أنه خسران القضية. إحنا نرى طبعاً نخلص في التوصيات أن يجب عمل اتزان بين حقوق والتزامات الخبير والنص عليها صراحة حفظاً لحقوق كافة الأطراف. التأخير في استلام الأوراق أو تسليمها لعدالة المحكمة، تستغرب أنت بعد ما تحلف اليمين ما تسلم الأوراق القضية، كثير من الأحيان الأوراق غير مكتملة، أوراق غير واضحة، غير مقروءة، أوراق للدعوة ثانية. طبعاً إحنا نرويكم الجانب الأسود بس عشان أسوأ الاحتمالات، بس مو بكلهم بالطريقة هذه عشان نعطي كل ذي حق حقه، لكن خلو المستندات من أسماء وعناوين وصفات الأطراف، ممثلينهم القانونيين، تم تصحيح شكل الدعوة لم يخبر الخبير بها، ما عنده خبر، أو أنها مقدمة ولكنها غير صحيحة، الخبير تحصله يلف 7 لفات مو بعارف مع من يتواصل. انعدام استخدام التكنولوجيا الحديثة، يعني ما لازلنا عايشين في العصور حتى قبل الجاهلية. عندنا عدم تعاون بعض الجهات مع الخبير. أنت تتصادف أن لما تروح لبعض الجهات وهي المختصة تطلب الاطلاع على المستندات أو الملفات، عندك الحكم، عندك محضر حلف اليمين، الحكم نص على هذا، تصادفك عراقيل مع أن نص المادة 347 واضح. مأمورية الخبير
بس عشان نوضح إيش مأمورية الخبير، لأن ممكن عندنا طلبة هنا. مأمورية الخبير اللي هو الحكم الابتدائي اللي يصدره القاضي، اللي يطلب من الخبير تنفيذ نقاط معينة وإبداء الرأي فيها. وجد أن بعض المأموريات يتم تحميل النواحي القانونية فيها، وهي من صميم عمل القاضي. حتى لما تجي تناقش القاضي يقول لك ما لك شغل، عطني عشان أبصم. المشكلة يتم إعادة المأمورية من دون داعي، مجرد كسب الوقت. وساعات أدهى وأمر مأمورية جديدة معادة ما لها علاقة بالمأمورية الأصلية، والأتعاب نفسها. هاي وصلنا إلى كلمة أتعاب الخبير ومصروفاته وعدم تناسبها مع حجم العمل والجهد المبذول. الأتعاب يعني حتى قلة أتعاب ومصروفات الخبير هذه أوجد ثقرة يتم استغلالها بشكل غير صحيح. مما حدا من بعض الأطراف افتعال الخصومة. ليش؟ بغية استقلال أتعاب ومصروفات الخبير غير المنطقية لدى المحاكم مقارنة بقيمتها السوقية. يعني لو بيروح في السوق هذه بتكلفة تقريباً 5 ملايين، فيروح المحكمة أقصى حد عطاه، إذا عطاه بتكرم عليه 15 ألف. وهذا احنا واجهناه كخبراء ولازلنا نواجهه. عدم معرفة بعض الخبراء، زين احنا مو بكله على النظام، لازم احنا بعد نشوف على الخبراء انفسهم. عدم معرفة بعض الخبراء للقوانين الخاصة بالخبرة القضائية او التحكيمية والاجراءات المتعلقة بها. لازلنا نعتمد تجربة الصواب والخطأ، ما في منهجية مدروسة ومبنية على أسس سليمة. وهذا واقع موجود في كل مكان، قلة عدد الخبراء المشتغلين. مع المشاكل هذه الخبراء يقل عددهم. في نقطة مهمة اللي المفروض أن أنا أحرك السلايد عشان تكونوا معي. أن يؤدي الخبير، هي رقم 9، عمله بنفسه بدقة وأمانة وإخلاص. هذا البند رقم 1 من المادة 17 من القانون رقم 16 سابق الذكر. أن يؤدي الخبير عمله بنفسه بدقة وأمانة وإخلاص. كتبت هذه وأنا على قناعة أنها لم تناقش مع أي خبير، لأن لها معنيين. المعنى الأول المعنى الضيق، عادة في بعض الخبراء يستعمل معاونينهم بمباشرة المأمورية وبعمل كل حاجة، بس يجيب له ويبصم ويوقع، وهذا شيء منبوذ نتفق احنا معه. لكن في المعنى الواسع، المعنى العملي، ونتمنى أن المعنى الواسع يتم تطبيقه، لأن الخبير يحتاج إلى معاونين كما يحتاج إلى مختصين في مجالات معينة. فعملياً لا يمكن للخبير من إنجاز كافة الأعمال بنفسه في كل وقت، يحتاجه معونة حد. وإذا طبق المعنى بمعناه الضيق ما في خبير بينفذ أعماله يعني صراحة. حتى لا أطيل عليكم، تقارير الخبرة هذه من الأمور. الخبير الشاطر ما عنده مشكلة أنه ينفذ المأمورية، صعوبته أنه يكتب التقرير بأسلوب سهل ويوصل المعلومة لغير ذي الاختصاص. احنا كمان وضع معايير واضحة لاختيار الخبراء وقبولهم
مبنية على أساس الممارسة العملية. خبراء الإدارة وهذا هذه المواد مذكورة من 28 إلى 38 في القانون رقم 16 لسنة 2017. أنت عينت خبراء إدارة على عيني وراسي، لكن الخبير لازم يكون ممارس، وأنت إذا عينته في وزارة العدل بعد فترة بيفقد الممارسة وبيفقد تطويره، لأن هذا مثل العلم يتطور ولازم يكون ممارس. آخر نقطة اللي هي عدم وجود ميثاق الشرف وسلوكيات وأخلاق مهنة الخبرة. لا شك أن تحقيق العدالة والمساواة بين كافة الأطراف وعلى كافة مراحل ودرجات التقاضي ضرورة لا خلاف عليها، مما يتطلب الشفافية والوضوح في الحقوق والواجبات دون لبس أو اختلاف. فميثاق الشرف وسلوكيات وأخلاق مهنة الخبرة متطلب رئيسي لتحديد سلوك الخبير وواجباته، ومرشداً عملياً للخبراء في ممارستهم العملية ولضبط العلاقات مع كافة الأطراف ولتحقيق القاية المنشودة. طبعاً من ما سبق احنا بنوصل الآن إلى اقتراحات وتوصيات وأتلوها لكم وأختم. مما تقدم نخلص إلى تقديم الاقتراحات والتوصيات التالية والتي سأتلوها عليكم: إعادة النظر في مسألة حلف اليمين لكل قضية، بيان حقوق والتزامات الخبير، أهمية استخدام التكنولوجيا الحديثة والنظام الإلكتروني لتقليل الخطأ البشري ولتسريع الإجراءات وتيسيرها لكافة الأطراف، نشر الوعي بمهمة أعمال الخبرة والتنسيق مع أصحاب العلاقة من الجهات المختلفة لتسهيل مهمة الخبير، الحظ على الأبحاث والدراسات في أعمال الخبرة بقية التطوير والتحسين المطلوب والمستمر، وضع معايير موضوعية وعملية لطريقة حساب أتعاب ومصاريف الخبير، وأن تكون متناسبة مع الجهد والمصاريف التي تكبدها الخبير لإنجاز المأمورية الموكل بها، وضع خطة تأهيلية للخبراء وتدريبهم على القوانين المختلفة والإجراءات الأساسية ذات الارتباط والتأثير والتأثر على أعمال الخبرة. المطلوب المحافظة على الخبرات الموجودة ودعمها ونقل خبراتها للأجيال القادمة وإزالة العقبات وتشجيعها على الاستمرار. صبركم علي، باقي بس آخر سلايد. تنظيم الورش والدورات والندوات والمؤتمرات المتعلقة بالخبرة وتخصصاتها المختلفة، تشجيع وتهيئ جيل جديد من الخبراء لحمل المسؤولية وإكسابها المهارات المطلوبة لتحقيق النتائج المأمولة، أهمية تفسير أداء الخبير عمله بالمعنى الواسع، وذلك لحاجة الخبرة عملياً للاستعانة بأهل التخصص في بعض الحالات، تشجيع عمل ورش نقاشية بين الخبراء أنفسهم وأصحاب العلاقة، وذلك لمناقشة أفضل السبل لكتابة التقارير الفنية المختلفة واقتراح أفضل نماذج للتقارير المتوفرة للخبراء، وضع معايير واضحة لاختيار الخبراء وقبولهم، وضع معايير لخبراء الإدارة حتى لا يفقدوا الممارسات المكتسبة والتي ربما تتحول بعد مدة لغير ذات جدوى، وضع ميثاق الشرف والسلوك الأخلاقي لأعمال الخبرة. شكراً وعذراً على التأخير، ويعطيكم العافية، والسلام عليكم ورحمة الله وبركاته. Thank you very much, Engineer Al-Kuwari, for those very direct and practical remarks. As Mr. Al-Kuwari noted, because of the course of the day, the program has run substantially over, so we would propose to take two or three questions maximum, and I would ask that the persons asking the questions keep them short, and the panel members to whom they're directed will endeavor to keep their answers the same. Questions? Sir, is there a microphone?
to you after. The gentleman here and then the gentleman to the right. To my right. محمد النيل في القانون تحكيم القطري المادة 24 المشرع القطري ذكر أنه سماع الشهود والخبراء دون أداء اليمين. السؤال: إذا طلب أحد أطراف النزاع للهيئة تحليف اليمين، هل يستجاب لذلك؟ لدى سلطة تقديرية ماذا؟ Sorry, could you repeat the question and indicate who you would like to respond to it? I suppose it's for Engineer Al-Kuwari, but just very briefly, please, if you would. نعم. قانون التحكيم القطري. المادة 24. المشرع ذكر بأنه أخص سماع الشهود والخبراء دون أداء اليمين. سؤالي: إذا طلب أحد أطراف النزاع من الهيئة تحليف اليمين للخبير، هل يستجاب لذلك؟ سؤال غير واضح، أنت تقصد الشهود أم الخبراء؟ الخبراء. يعني حلف اليمين للخبير؟ النص مذكور سماع الشهود والخبراء. طيب. أنا قصدي للخبراء. فأنت سؤالك للخبراء. نعم. أنت بحلف اليمين بيحلف اليمين للخبير في التحكيم. هو النص انه بياخذوا شهاده الخبير. نعم. دون اداء اليمين. دون اداء اليمين. النص مذكور في قانون التحكيم القطري. سؤالي: اذا كنت انا احد الاطراف وعاوز انه الخبير يحلف اليمين وطلبت من الهيئه ذلك، هل يستجاب لذلك؟ So the suggestion is we'll just take the couple of questions and then we'll respond to them. I see so many hands up, and we do need to limit them. And I had, with respect to my own partner, we had acknowledged the gentleman next to Sheikh Thani, if he would like to ask. He's delegated to the gentleman there, and then we'll have the third question with the gentleman in the center as soon as this is over. So, السلام عليكم. صادق محمد عبد الخالق، خبير اقتصادي وإداري ومالي في سلطنة عمان، معتمد من قبل وزارة العدل. شكري الجزيل لإدارة المؤتمر على حفاوتها وعلى حسن تنظيمها. وأدخل للسؤال مباشرة. الدكتورة سهير و المهندس محمد الكواري، سؤالي لكليهما، أيهم يعني أي منكما يستطيع أن يوضح لي الصورة؟ الدكتور محمد الكواري استعرض التجربة القطرية في مجال الخبرة وما يعانيه الخبراء. قد لا تكون المسألة معنية بقطر فقط، هذه في كل المحاكم في كثير من الدول نفس الممارسات تحصل، وقد يعني تكون دولة مختلفة عن دولة أخرى في جزئيات معينة لكن تتشابه عموما. كنت أود أن أعرف من الباشمهندس، طالما أنه تطرق إلى مسألة الخبراء بشكل عام ولم يتطرق إلى الخبراء في مسألة التحكيم، كنت أود أن أعرف منه أن إجراءات تسجيل الخبراء في لدى وزارة العدل القطرية. أما الدكتورة سهير فألقت الضوء على أن الخبير في مسألة التحكيم يختلف دوره في الخبرة أمام القضاء. في أمام القضاء قالت أنه
الخبير يعطى المهمة ويترك كما لشأنه ويبدي رأيه كما يرى. هذه الجزئية أختلف فيها معك، لكن قلت أن أطراف النزاع يستطيع مناقشة الخبير والعكس يحصل أمام القضاء، الخبير هو الذي يناقش. فبس حبيت لو توضحين هذه الجزئية، وجه الخلاف بين الخبير في مسألة التحكيم والخبير أمام القضاء، وشكراً للإطالة. آسف. Sorry, I have to respect the gentleman in the center who was one of the first to indicate his desire to ask a question. So, excuse me, ma'am. In the front, please. The gentleman in the center, please. By the cameras. And I'm going to get in trouble with my partner Ashraf, but we'll keep it to this. And then I assure you, I think all the panel members will be available for further questions afterwards. But please, sir. Thanks a lot. Thank you very much. Assalamu alaikum wa rahmatullah. Excuse me, I'll narrate it by Arabic, inshallah. أنا دكتور مهندس لؤي خليل، مصلح ومحكم في المحكمة ومقاول ووسيط دولي، وأريد حقيقة أن أضيف بعض النقاط لأخونا محمد. حقيقة في كلمتنا فيما يتعلق في الخبير ولم تكلمنا على عقوبات الخبير. الإنسان إنسان، كل إنسان قد يخطئ وقد يتجاوز وقد يسيء استخدام السلطة، فهل يوجد عندنا عقوبات؟ وإذا ما مش موجود عقوبات، حقيقة نحتاج إلى عقوبات لأنه في تجاوزات حقيقية يعني. إضافة إلى مسألة اليمين، إحدى العوامل اللي تلزم أدبياً الخبير مسألة اليمين. طيب عندنا بعض الناس غير مسلمين تأخذ يمين من إنسان غير مسلم، أين الالتزام في هذا؟ إضافة إلى شيء آخر وجدناه في الممارسة وما أدري ما هو القيد في هذا، كثير من الأخوة يظن ويعلم، بيكون متعاون مع محامي، يعلم أن هناك خبير متمكن والنتائج تبعته ناجحة جدا وسمعته جيدة، يطلب فتجد أن القاضي يخالف هذا الطلب. لماذا؟ خلي الناس ترتاح، خلي الناس ترتاح في اختيار الناس اللي ممكن تكون عبارة عن أدوات في الوصول إلى الحقيقة في إنهاء هذا الخلاف. شكرا جزيلا. Thank you very much. Thanks a lot. So, thank you everyone. I will turn them over to the panel members to respond to those. But before I do that, I just wanted to mention one thing, which is that we do have a translation of the Qatar law governing court-appointed experts at the Sultan Al-Abdulla pavilion in the outside the room. There were discussions at one point of having an entire day's seminar focused on court-appointed experts, and I think the level of interest and number of questions indicates that maybe we should come back and revisit the subject on another occasion. But I will turn it over now. I think the questions have been principally directed to Engineer Al-Kuwari and Professor Montasser. Do you want to start, please? السؤال هنا اللي بيتكلم عن الخبرة في الخبرة أمام هيئة التحكيم والخبرة أمام القضاء العادي. أمام القضاء العادي والتحكيم الخبير بيضع تقريره وبنرسل التقرير للأطراف. ما يتميز به بقى الخبير أمام التحكيم إن إحنا بنعمل جلسة بناء على طلب الأفراد الأطراف أو طلب هيئة التحكيم. الجلسة دي بيناقشوا الخبير، الجلسة دي مواجهة للخبير، القضاء ما فيهوش مواجهة للخبير، ده احنا بنحط الخبير كده في قدامنا في أمام هيئة التحكيم ويبدأ الأطراف مناقشته. مش بس مناقشته، ده من حقهم إن يجيبوا خبراء معاهم لمناقشة الخبير في النقاط اللي هو حطها. وعشان كده بنقولك إن هنا في مبدأ المواجهة. مبدأ المواجهة هنا بقى بيعمق حقيقة
التقرير ويعمق النقاط الفنية في التقرير، ولذلك لابد أن يمارس الخبير أمام هيئة التحكيم التقرير بمهنية وحرفية عالية جدا، لأنه بيبقى عامل حسابه أن الأطراف هيناقشوه وقد يستعينوا بخبير، وفيه مبدأ المواجهة. أما مبدأ المواجهة أمام القضاء العادي لا يوجد مبدأ المواجهة، ولذلك الخبرة أمام التحكيم بتحقق نتائج جيدة جدا جدا فيما يتعلق بالوصول إلى حقيقة النزاع وإلى إرساء العدالة النجازة. تفضل حضرتك. شكرا دكتورة. عفوا. بالنسبة للأستاذ خالد، طبعا الخبرة اللي تناقشنا فيها بس ما حبينا نحن نفصح عنها تطبق في كل مكان، والمشاكل في كلها بزيادة أو بنقصان، لأن احنا خبراء مش في دولة قطر، بعد في أماكن ثانية من غير ما نعلن. المسألة موجودة بس في دول تطبق أفضل من الدول الثانية، في دول متطورة تحاول تحل المشكلة، تنظر لها من أصحاب العلاقة باختلاف أشكالهم، ما تعتمد على شخص معين، ما تعتمد على نظرة معينة. احنا المشكلة اللي تواجهنا أن الخبرة يعني وضع القانون أو تناقش عن الخبير، والخبير لم يناقش في أي مشكلة من المشاكل اللي تواجه. لكن عموما هذا يعني منطقة خصبة للأبحاث والتطوير للدراسة، مش معروضة، لأن هذه منطقة عملية فيها ممارسات عملية وصعب أنك تحصل فيها حتى دراسات. وإحنا نحاول يعني نوع من التثقيف ونوع من نشر الوعي في مثل هذه المعلومات. بالعكس، إذا الخبير مثل ما ذكر الدكتور لؤي، إذا الخبير مخطئ لا ترحمه والقانون ما رحمه. أنا ما تعرضت له لأن القانون 3/4 كلها عقوبات على الخبير قصار. طيب أنا ما عندي مشكلة إذا الخبير خالف، الخبير كسر القانون واتجه إلى اتجاهات، وفي خبراء يتجهون، وإحنا ما الكمال لوجه الله، وفي الصالح وفي الطالح، هذه بداية الكلمة. بالعكس إحنا نقول لك كل واحد يأخذ جزاء، ما عندنا مشكلة، بس أنت قبل ما تحدد الجزاء حدد يا أخي الحقوق، حدد الواجبات، ارسم لهم ميثاق شرف، وضح لهم، لا تخليها فيها قموض، وبعدين اللي يخالف عاقبه. احنا في النهاية نتطلب ونبحث عن العدالة. تمام. بالنسبة لسؤال تسجيل الخبراء في بوزارة العدل، في إدارة الخبراء، ادخل على الموقع، عندهم الشروط كاملة واللي هي جاية من نفس القانون اللي عندك ذكرنا. احنا ما نبي نطول عليكم، جزاكم الله الخير، واللي عنده أسئلة ممكن يسألنا فيها. Thank you very much to the panel participants, and thank you all for attending. نشكر السادة المتحدثين والمشاركين، والآن فليتفضل السيد إبراهيم محمد شهبيك الأمين العام المساعد لمركز قطر الدولي للتوفيق والتحكيم لتكريم رئيس الجلسة والسادة المتحدثين. الأستاذ محمد عبد عفوا الأستاذ ويليام كاتان رئيس الجلسة. المهندس محمد عبد الله الكواري. الأستاذ أندرو وودوارد.
الأستاذ جونثان كولير. الأستاذ تحسين صالح. الأستاذة الدكتورة سهير منتصر. والآن فليتفضل الدكتور ميناس خاتشادوريان لإعلان أولى قرارات اتفاقية التعاون التي أبرمت صباح اليوم. السلام عليكم. لن أطيل في هذا الإعلان دقيقة واحدة، هو أنه تفعيلا لاتفاقية التعاون بين مركز إسطنبول للتحكيم ومركز قطر الدولي للتوفيق والتحكيم، تم التشاور صباح اليوم بين المركزين وتمت الموافقة على أن يقوم كل مركز بترجمة قواعد التحكيم الخاصة بالمركز الآخر وإعلانها على الموقع الإلكتروني الخاص بها. فالله الموفق في هذه الخطوة، وإن شاء الله مزيد من التعاون في مجال الاستثمار والتجارة بين دولة قطر ودولة تركيا. شكراً. والآن يتفضل سعادة الشيخ الدكتور ثاني بن علي الثاني لتكريم السادة الرعاة كلا من مكتب الزمان للمحاماة والاستشارات القانونية. السادة مكتب سلطان العبدالله للمحاماة والاستشارات القانونية. وأخيراً يتم إعلان توصيات المؤتمر الدولي الثالث للعام 2018، فليتفضل سعادة الشيخ الدكتور ثاني بن علي آل ثاني لإلقائها. بسم الله الرحمن الرحيم. توصيات المؤتمر الدولي الثالث: أولاً، الحرص على إبراز الطابع الدولي للتحكيم وخضوع بعض الأحكام الصادرة في الخارج لاتفاقية نيويورك الدولية، مما يستدعي أولوية تطبيق نصوصها بشكل موحد من جهات القضاء المختص. ثانياً، الاستشهاد بمبادئ الشريعة الإسلامية القراء وقواعد التحكيم الخاصة بها وإبراز مدى تطابقها مع القواعد العامة الحديثة. ثالثاً، العمل على التفسير الموحد لنصوص الاتفاقيات العربية والدولية المنظمة للتحكيم التجاري، مما يعطيها النفاذ الدولي. رابعاً، العمل بشكل منتظم على إدخال تحسينات على قواعد مراكز التحكيم بشأن إدارة الدعاوي وسير الإجراءات وإضفاء الشفافية في جميع مراحل التحكيم، مما يزيد الثقة لدى مستخدمي التحكيم. خامساً، القراءة التحليلية لمحتوى الشروط العامة والخاصة للتعاقد في مجال عقود الإنشاءات والبنية التحتية،
والتوصية باستخدام آليات جديدة تسمح بتجنب المنازعات خلال فترة تنفيذ العقد، حتى لا تعرقل تلك المنازعات مواعيد إنهاء المشروعات وتسليمها للمالك. سادساً، التأكيد على مبدأ سلطان الإرادة بشأن الاتفاق على التحكيم، مع إفساح المجال لأعمال سلطة هيئة التحكيم في حالات التحكيم متعدد الأطراف. ثامناً، سابعاً، مناشدة المشرع القطري إلى معالجة احتمال التعدد اللاحق لأطراف خصومة التحكيم بإضافة نصوص تشريعية في هذا الخصوص. ثامناً، توصية القائمين على صياغة ومراجعة العقود الإنشائية الكبرى بإدراج بعض الخطوات التي تسبق تطبيق شرط التحكيم، كالتفاوض على حل المنازعات أو التوفيق والصلح مع مناشدة المشرع القطري بسرعة إصدار قانون التوفيق والصلح. تاسعاً، الاهتمام بتطوير موانئ قطر البحرية تمشياً مع توجيهات الدولة، والتوسع في عقد اتفاقيات مع شركات النقل البحري وتفعيل الشروط التي تتفق وطبيعة تلك العقود والاتفاقيات بما فيها التحكيم البحري. عاشراً، التأكيد على دور الخبرة الفنية كعامل مؤثر يساعد على إجلاء الحقائق والوقائع وأهمية إسهام رأي الخبراء في الوصول إلى أحكام التحكيم التي تعكس وجه العدالة. والسلام عليكم ورحمة الله وبركاته. وفي الختام نشكر الناقل الرسمي للمؤتمر والداعمين المشاركين في المعرض، وتفضلوا لتناول طعام الغداء في قاعة المختصر، على أمل أن نلقاكم في مؤتمرات قادمة. والسلام عليكم ورحمة الله وبركاته.